يقولون انك تزوجت جوليان. اي الحمد لله. والله؟ ايوه تحتك. كيف التجربة؟ وش تجربة؟ مو هو كافي هو. كيف لا تجربة. اسمع، اللي خذيتها يعني منكم وفيكم ولا؟ اي شلون لا؟ كم المهر طيب؟ المهر الحاضر 50 مليون عراقي والغايب 20 مليون. يعني كم سعودي؟ يعني والله ما اعرف، بس بالدولار تقريبا 6000، لا 6000 دولار هيك، لا 60000 دولار هيك. ما شاء الله تبارك الله. طيب لو يهنيكم ان شاء الله وحياه سعيدة. طيب لو نبي نتزوج انا وعلي يعني اثنين. اي ما في discount يعني؟ والله ما ادري، بعد انت والمرة تتفاهم. جوليان يا اخي والله قوية. شنو؟